عسلامة، مرحبا بكم في الكاسكاد تاع كفريده ولا شلالات كفريده ولا بالقبيليه ام الزر من كفريده. بون بلاصه هذه معروفه في الجايه، يجوها كاع السواح من كارو 50 ولايه ولا ثاني من الخارج، يجوا التوانسه اصحاب ليبيا لي زيميغري تاع فرنسا ايتو. وكيما راك تشوف هنا نخدموا هنا باريزومبل دي فوتو، نوري لهم لي تراديسيون تاعنا، اللبسه تاع قبايل كي دايره. وثاني كاين اللي يخدم ريستورون بلي بي دون لو، تفطر ورجليك في الماء. كاين اللي يبيع لي تريك هكذا ولا فضة. شوف هذا الشلال لا سورس تاعو بعيده شويه منا، بعد 2 كيلومتر يخرج من تحت الجبل، لا هوتور تاعو 44 متر. وكيما راك تشوف بيسين تحتها ناتيرال، لا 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 جو طويله وكاع، وغامقه ثانيه بارد ما بارد هايل. ومرحبا بكم في اي وقت، رانا نخدموا على طول العام. ومرحبا بكم انسوف يسوي. C'est la première fois qu'on vient ici, on est en famille et c'est magnifique. Le cadre est magnifique pour acheter les souvenirs pour la famille, il y a le choix. Voilà, c'est très très joli. Il faut passer par là. Celui qui va visiter Bijaya, obligé, il passe ici pour voir les cascades. Les traditions ici, c'est très joli. Les robes pour les femmes, toutes les couleurs, le manger, on mange très bien. Ah, alors là, vous trouvez tout ce que vous voulez pour manger. Pour les hommes aussi, les vêtements, très jolis. Voilà, c'est très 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 joli.